ساڻي سنگت کي جئي جهوليلال. دير الائي ٿي وئي آ لڳي ٿو. ٿورو ٽائيم اسان کي به ڏيجو. اسان هيڏي سڪ سان توهان لاء سٺي سٺي رچنائون پيش ڪنداسين. ٿورو ڌيان هتي به ڏيجو. ورهاڱي کان پوء هن قوم جيترا دک سٺا، هن قوم جي حوصلي کي سلام آ جيڪڏهن ٽٽيو نه. ۽ منهنجي ماء کي سلام آهي جي اڃا به پنهنجي اولاد کي ساري ٿي. ان جا دک ساريندي منهنجو من ڇولي ٿو. بس ان جا دک آئون هتي بيان ڪرڻ وڃان ٿي جو منهنجي ڳالهه توهان تائين پهچي ته آشيرواد ڪجو. رشتا ناتا سڀ لڏي ويا. رشتا ناتا سڀ لڏي ويا. آکاڻي چوڌاري ڇڏي ويا. رشتا ناتا سڀ لڏي ويا. آکاڻي چوڌاري ڇڏي ويا. سمنڊ پاڻي ڀريل هو اپار. سمنڊ پاڻي ڀريل هو اپار، پر ساهه پياسا ٿي ڇڏي ويا. سمنڊ پاڻي ڀريل هو اپار، پر ساهه پياسا ٿي ڇڏي ويا. ڇا ڪون هو هتي، پر سڀ ڇڏي ويا. ڪو چور ڪو ڊاڪو هجي شل، پيارا پنهنجا ئي ڳوٺ ڇڏي ويا. اکنڊ ڀارت جو سهڻو سپنو، اکنڊ ڀارت جو سهڻو سپنو، کڻي سسڪيون ساڻ لڏي ويا. ويا اجهامي ديپ جهپن ۾، سنڌ اڌ رات ئي ڇڏي ويا. سونهن هئي جا شهر گهٽين جي، سونهن هئي جا شهر گهٽين جي، ملڪ محلات اهي ڇڏي ويا. ادب هوش ٻولي کڻي نڪتا، ادب هوش ٻولي کڻي نڪتا، روح سواس امنگ ڇڏي ويا. مٽ مائٽ سڀ وڇوڙي پريتي، مٽ مائٽ سڀ الڳ ٿي ويا هئا. مٽ مائٽ سڀ وڇوڙي پريتي، خط رت سان ڀوئين نالي ڇڏي ويا. نه شهر پنهنجو آ هاڻي نه ڳوٺ آ، نه شهر پنهنجو آ نه ڳوٺ آ، پر چئڻ وارا ئي ڇڏي ويا. اري سائين پنهنجو چئڻ وارا ئي ڇڏي ويا، پنهنجو چئڻ وارا ئي ڇڏي ويا، رشتا ناتا سڀ لڏي ويا، رشتا ناتا سڀ لڏي ويا. پنهنجي سنڌي ماتا ياد ڪري ٿي. آئون آشا ڪيان ٿي پنهنجي ماء سان جهٽ ملنداسين. جئي جهوليلال جئي سنڌ. گهٽ ۾ گهٽ زوردار تاڙيون ته وڄايو، اتساهه وڌايو. اسان جي نوجوان شاعر جيڪي اسان جي سنڌيء جا رکوالا آهن ۽ انهن ۾ توهان ڏسو ٿا ته اسان جون نياڻيون، هيء نياڻي اسان جي بالا سنور مان آئي آهي. مان هينئر گريش پوپٽ کي سنڌي ۽ هندي ۽ گجراتي.